أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن ئۇستاز ئابدۇلۋاھاب ئىبن خەللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھى دېگەن مۇشۇ رىسالە ھەققىدە دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، ئەدىللەتۇل ئەھكام شەرئىيەنىڭ تۆتىنچىسى بولغان قىياس ۋە ئۇ قىياسنىڭ تۆت ئەركانلىرى بولغان، قىياسنىڭ تۆت ئەركانى بولغان بولۇپ، تۆتىنچىسى ئىللەت. مۇشۇ ئىللەت ئۈستىدە بىز دەرسىمىزنى داۋام قىلغان ئىدۇق. بۇ ئىللەتنىڭ تەقسىماتى، بۇنىڭدىن بىر نەچچە تەقسىماتلار بولغان. بۇ ئۇسۇلىيلار، مەسىلەن، بەزى ئېتىبارغا ئالغان مۇناسىپ سۈپەتلەر، ئۇ تۆت خىل بولغان بولۇپ، مۇناسىپ سۈپەت، مۇناسىپ مۇئەسسىر، مۇناسىپ مۇلائىم، مۇناسىپ مۇرسەل ۋە مۇناسىپ مۇلغا دېدىم. ئۇنىڭ بىلەن تونۇشتۇق. شۇنداق قىلىپ، بۇنىڭدىن بىز ئەمدى مىسالۇل ۋەسپىل مۇناسىپ دېگەن مۇشۇ يەرنىڭ ئۆزىگە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دەيدۇ: مىسالۇل ۋەسپىل مۇناسىبىللەزى ئەتەبەرەھۇششارىئۇ بىئەينىھى ئىللەتەن لىھۇكمىن مىن جىنسىل ھۇكمىللەزى رۇتتىبە ئەلا ۋىفقىھى. الصغر لثبوت الولاية للأب في تزويج الصغيرة، وذلك أنه ثبت بالنص ثبوت الولاية للأب في تزويج بنته البكر الصغيرة. فالحكم وهو ثبوت الولاية رتب على وفق البكارة والصغر، ولم يدل نص أو إجماع على أن العلة لثبوت هذه الولاية البكارة أو الصغر، ولكن ثبت بالإجماع اعتبار الصغر علة للولاية على مال الصغيرة، والولاية على النفس هو وولاية التزويج من جنس واحد، وهو الولاية. فكأن الشارع لما اعتبر الصغر علة للولاية على مال الصغير اعتبر الصغر علة للولاية عليها بأنواعها، ومن أنواع الولاية الولاية على تزويجها. فعلة ثبوت الولاية للأب على تزويج البكر الصغيرة الصغر، وبما أن الصغر يتحقق في الثيب الصغيرة، فتقاس على البكر الصغيرة وتثبت عليها ولاية التزويج، وتقاس عليها أيضا من في حكم الصغيرة وهي المجنونة والمعتوهة. ئەمدى ۋەسپ مۇناسىپنىڭ مىسالى قانداق؟ ۋەسپ مۇناسىپ دېگەن نېمە؟ دەيدۇ-دە. يۇقىرىدا بىز ۋەسپ مۇناسىپ مۇلائىمنى، ئۇنىڭ بىلەن تونۇشۇپ ئۆتتۇق. ۋەسپ مۇناسىپ مۇئەسسىرنى تونۇدۇق. ئەمدى بۇ يەردە ۋەسپ مۇناسىپ دېگەن، ئۇنىڭ مىسالى قايسى دېسە، ئۇ ۋەسپ مۇناسىپ دېگەن، يەنى ۋەسپ، يەنى بىر ۋەسپكى، يەنى بىر ئىللەت دېمەكچى. ۋەسپتىن بىر ئىللەت. ئېنىڭ ئۈستىگە ھۆكۈم قۇرۇلغان بىر ئىللەت دېمەكچى، ۋەسپ دېگەنلىكىمىز. ۋەسپ مۇناسىپنىڭ مىسالىكى، شارىئى تائالا ئۇنىڭ ئۆز ئەينىنىچۇ بىر ھۆكۈم ئۈچۈن ئىللەت دەپ ئېتىبارغا ئالغان ۋەسپ مۇناسىپنىڭ مىسالى، ئاشۇ نېمىدىن، ئاي ھۆكۈمنىڭ جىنسىدىن بولغانكى تەرتىپ بېرىلدى. ئاي ھۆكۈمنى ئاي ۋەسپكە ئۇيغۇن ھالدا ئېتىبارغا ئالغان، ئۇ ۋەسپنى ئىللەت دەپ ئېتىبارغا ئالغان ۋەسپ مۇناسىپنىڭ مىسالى نېمە دېسە، ئۇنىڭ مىسالى كىچىكلىكتۇر. مىسالۇل ۋەسپ ئەل مۇناسىبى مۇداپ ۋە مۇداپۇن ئىلەي. ۋە مۇداپ ۋە مۇداپۇن ئىلەينى ئىزاپە تاتابۇ بىلەن مۇبتىدا، ئەس-سىغارۇ خەبىرى بولغان بولىدۇ. ئۇنىڭ مىسالى كىچىكلىكتۇر. مەسىلەن، بىر ئىگىلىكنىڭ سابىت بولۇشى ئۈچۈن بىر كىمگە؟ ئاتىغا ئىگىلىكنىڭ سابىت بولۇشى ئۈچۈن. ئاتىسى، مەسىلەن، ئۆزىنىڭ بىر كىچىك بىر بالىسى بولغان بولسا، ئۇنى توينى قىلىپ قويۇش ئاتىنىڭ زىممىسىدا. ئاتا ئىگە بولۇشى كېرەك. ئۇ كىچىكلىك ئۇ. ئۇ ۋەسپ مۇناسىپنىڭ مىسالى نېمە؟ سىغار، كىچىكلىكتۇر. ۋىلايەتنىڭ سابىت بولۇشى ئۈچۈن ئاتىغا بۇ كىچىك تېخى قىز بالىنىڭ ئۆزىنى بىر توينى قىلىپ قويۇشتا، ئەگىۋېرىشتە. ۋىلايەت ئۇنىڭغا سابىت. ئۆز ئۈچۈنلۈكىلا مەن توي قىلىۋالدىم دېۋاتسا بولمايدۇ دېمەكچى-دە. ۋىلايەت ئاشۇنىڭكى ئاتىسىنىڭ زىممىسىدە. ئاشۇنداق بولۇش ئۈچۈن نېمە ئۈچۈن دېگەندە، چۈنكى بۇ سابىت بولدى نەس بىلەن ۋىلايەتنىڭ سۇبۇتى ئاتا ئۈچۈن ئۆزىنىڭكى بۇ كىچىك قىزنى شۇنچە توينى قىلىپ قويۇشتا ئاتا ئۈچۈن ۋىلايەتنىڭ سابىت بولغانلىقى سۇبۇتى نەس بىلەن سابىت بولدى. ھۆكۈم نېمە دېسە، ئۇ ھۆكۈم ۋىلايەتنىڭ سۇبۇتى. ئىللەت نېمە؟ سىغار. ھۆكۈم، ئۇ ھۆكۈم بولسا ئىللەتنىڭ سۇبۇتى. تەرتىپ بېرىلدى بۇ ھۆكۈمنى. بەكارەت ۋە سىغار، ۋە سىغار دېگەن قىز بالا ۋە كىچىك دېگەن مۇشۇ سۈپەتكە ئۇيغۇن ھالدا، ئۇنىڭدىن كېيىن ۋىلايەت مۇشۇ سابىت بولىدۇ ئاتىغا دېگەن، بۇ ھۆكۈم مۇشۇنىڭ تەرتىپ بېرىلدى. ئانىڭدىن كېيىن ھۆكۈم بېرىلدى. ۋە شۇ كىچىك دېگەن ۋە بەكارەت ۋە سىغار دېگەن ئاشۇ سۈپەتكە ئۇيغۇن ھالدا. ۋە نەس ئۇقتۇرمىدى ياكى ئىجما ئۇقتۇرمىدى، شۇنى ئۇقتۇرمىدىكى چوقۇم، بۇ ۋىلايەتنىڭكى، بۇ ۋىلايەتنىڭ سابىت بولۇشى ئۈچۈن، يەنى مۇشۇ كىچىك قىز بالىنىڭكى توينى قىلىپ قويۇش، توي ئىشقا ئىگە بولۇشتىن ئىبارەت بۇ ئىگىلىك ھوقۇقىنىڭ سابىت بولۇشى ئۈچۈن بولغان ئىللەت بەكارە ۋە بالىنىڭ قىز ئىكەنلىكى ياكى كىچىك ئىكەنلىكى ھەققىدە نەس ۋە يا ئىجما ئۇقتۇرمىدى. لېكىن سابىت بولدى ئىجما بىلەن، سابىت بولدى ئىجما بىلەن سىغارنىڭ ئۆزىنى، كىچىكلىكنىڭ ئۆزىنى ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىشچۇ ئىجما بىلەن سابىت بولدى. لېكىن سابىت بولدى ئىجما بىلەن مۇشۇ كىچىكلىك دېگەن سۈپەتنىڭ ئۆزىنى مۇشۇ ئاتىسىنىڭكى ئاش قىز بالىغىچۇ ئىگە چىقىش، ئىگە بولۇش ئۈچۈن، بۇ ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىش ئىجما بىلەن سابىت بولدى. لېكىن سابىت بولدى ئىجما بىلەن سىغارنى ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىش ۋىلايەت ئۈچۈن بۇ سەغىرنىڭ مېلىغىمۇ. بۇنىڭ ئۆزىدە نەس ئىجما كەلمىدى ئەمدى. بۇنىڭ بۇ كىچىكنىڭ مېلىغا نېمە بولۇشتا، ھېلىقى، بۇ نېمە بىلەن ئىجما نەس يوق، نەس ئۇقتۇرمىدى. بۇ ۋىلايەتنىڭكى سۇبۇت ئۈچۈن، نېمە، بەكارەت ياكى سىغار بۇنى ئۇقتۇرمىدى، لېكىن سابىت بولدى ئىجما بىلەن سىغارنى ئېتىبارغا ئېلىش، ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىش. نېمە ئۈچۈن دېسە، بۇ ئاتىنىڭكى ئىگىدارچىلىق قىلىش ئۈچۈن بۇ كىچىك قىزنىڭكى مېلىغا. ۋىلايەت نەپسىگە ئىگىدارچىلىق قىلىش، نەپسىگە ئىگە بولۇش دېگەن گەپ. والولاية على النفس هو وولاية التزويج من جنس واحد. بىر نەپسىنىڭ ئۆزىگە ئىگە بولۇش. بىر نەپسىگە ئىگە چىقىش ئۇ ئاتىسىنىڭكى. ئۇ وولايەتۇ تەزۋىج مىن جىنسىن ۋاھىدىن. ۋە بۇنىڭ ئەمدى توي ئىشلىرىغا ئىگە بولۇش ئىككىسى، ئىككىسىنىڭ جىنسى بىر دەيدۇ. قانداق بولسا بولسۇن، بۇ نېمە؟ ۋىلايەت. توينى قىلىپ قويۇش ئىشلىرىمۇ، بۇمۇ بىر ۋىلايەت. ئۇنىڭچۇ ئىككىسىنىڭ جىنسى بىر دەيدۇ. فكأن الشارع لما اعتبر الصغر علة للولاية على مال الصغير اعتبر الصغر علة للولاية عليها بأنواعها. خۇددى شارى تائالا بۇ سىغەر كىچىكلىكنى، بۇ كىچىك تېخى قىزچاقنىڭكى مېلىغا ئىگە بولۇشتىن ئىبارەت بۇ نېمىگە ۋىلايەت ئۈچۈن سىغەرنى، كىچىكلىكنى نېمە قىلدى؟ ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىۋىدى. ئېتىبارغا ئالدى يەنە بۇ كىچىكلىكنىڭ ئۆزىنىچۇ، شۇ نېمە سىغەرلىكنىڭ ئۆزىنى ئىللەت دەپ ئېتىبارغا ئالدى. ئىگە چىقىش ئۈچۈن ئۇ نېمىنىڭكى، كىچىك قىزچاقنىڭكى ئۆزىگە، ئۇنىڭكى بارلىق نېمىلىرى بىلەنچۇ، ئۇ ۋىلايەتنىڭ تۈرلىرى بىلەن. مەسىلەن، بۇ ۋىلايەتنىڭ تۈرلىرىدىن بولغىنى، ئۇنىڭ توي ئىشلىرىغا ئىگە بولۇش دېگەندىن ئىبارەت. فعلة ثبوت الولاية للأب على تزويج البكر الصغيرة، على تزويج البكر الصغيرة الصغر. ۋىلايەتنىڭكى ئاتا ئۈچۈن ئىگە بولۇشنىڭكى، يەنى ئاتىنىڭكى بۇ كىچىك قىزچاقنىڭ توي ئىشلىرىغا ئىگە بولۇشنىڭ سۇبۇتىنىڭ ئىللىتى، بۇ كىچىك قىز تېخى توي قىلمىغان قىزنىڭ ئۆزىنى ئەگىۋېرىشكە، بۇ نېمىنىڭكى ۋىلايەتنىڭ سۇبۇتىنىڭ ئىللىتى نېمە؟ كىچىكلىك بەس، كىچىكلىكلا سەۋەب شۇ. وبما أن الصغر يتحقق في الثيب الصغيرة. شۇنىڭدەك، شۇنىڭ بىلەن تۇرۇقلۇق چوقۇم بۇ كىچىكلىك دېگەن گەپ مەۋجۇت بولىدۇ بۇ. كىچىك تېخى توي قىلغان بىر قىزكەن. بۇنىڭ ئۆزىدە ھەم مەۋجۇت بولىدۇ. بۇ توي قىلغان قىز بىراز كىچىك بولسىمۇ توي قىپتۇ ئەمدى. بۇنى ھەم قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇنى قىياس قىلىندىكى، على البكر الصغيرة، توي قىلمىغان كىچىك قىزچاققا ئۇنىڭ قىياس قىلىنىدۇ. قانى، توي قىلىپ قالغان بىر كىچىك قىزچاقنىڭ ئۆزىنى. بۇنىڭمۇ ۋىلايەت ئىشلىرى يەنە ئاشۇ ئاتىسىنىڭ ئۈستىگە سابىت بولىدۇ. نېمە بىلەن؟ سىغەر دېگەن ئىللەتنىڭ ئۆزىنى، سىغەرنىڭ ئۆزىنى ئاشۇ ۋىلايەتنىڭ سۇبۇتىغا ئىللەت دېگەن ئېتىبار بىلەن قىياس قىلىنىدۇ. بۇ سەييىب ئەس-سەغىرانى بىكر سەغىرىغا، كىچىك توي قىلمىغان قىزچاق بۇنى قىياس قىلىنىدۇ. ئۇنداق بولغاندا، يەنە بۇ توي قىلىپ قالغان بۇ كىچىك قىزچاققىمۇ يەنە ئاتىسى قايتا توينى قىلىپ قويۇش، بۇ ئىككى ئىشلارغا يەنە ئاتىنىڭ زىممىسىغىچۇ ۋىلايەت سابىت بولىدۇ دەيدۇ. وتثبت عليها ولاية التزويج. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ سەييىب سەغىراغا ۋىلايەتى تەزۋىج سابىت بولىدۇ. قانداقكى بىكر سەغىراغىمۇ سابىت بولغاندەك. ۋە قىياس قىلىنىدۇ بۇ سەييىب ئەس-سەغىرانىڭ ئۆزىنى ئۇ بىكر سەغىراغا ھەم قىياس قىلىنىدۇ. ئاي بىكر سەغىراغا، ئۆزرەن، ۋە قىياس قىلىنىدۇ. ئاي بىكر سەغىراغا ھەم بىر كىشىنىڭكى، ئاشۇ سەغىرانىڭ ھۆكمىدە بولغان كىشىنىڭ باشقىلار بولسىمۇ، ئاش بىكر سەغىراغا قىياس قىلىنىدۇ. ئۇ ۋاقىتتا بىكر سەغىراغا سابىت بولغان ۋىلايەتتىن، ئاتىغا سابىت بولىدىغان ۋىلايەتتىن، ۋىلايەتنىڭ سۇبۇتىدىن ئىبارەت بۇ خىل ۋىلايەت نېمىگىمۇ سابىت بولىدۇ؟ مەسىلەن، ئۇ سەغىرىنىڭ ھۆكمىگە قىياس قىلىنغان بولۇپ، بۇ سەغىرىنىڭ ھۆكمىدە بولغان كىشى كىمتى؟ مەجنۇنتى. ئۇ قىزچاق بىراز كەلتىپەمراق چوڭىيىپ قاپتۇ. ياكى مەتۇ. مەتۇ، بۇمۇ شۇ مەجنۇننىڭكى ئەقىلدىن بىراز ئادىشىپ قالغانلارنىڭ بىرسى. تازا شاش، سەزگۈر ئەمەس. بۇنىڭ ئۆزىگىمۇ، بۇمۇ شۇ بىكرى سەغىراغا قىياس قىلىنىدۇ بۇنىڭغىمۇ، ئاتىغا، دېمەك، بۇنىڭ ۋىلايىتى بۇ ئىككىسىگىمۇ سابىت بولىدۇ دەيدۇ. ومثال الوصف المناسب الذي اعتبر الشارع وصفا من جنسه علة للحكم الذي رتب على وفقه المطر لإباحة الجمع بين الصلاتين في وقت واحد، وذلك أنه ثبت بالنص إباحة الجمع بين الصلاتين حال المطر، فالحكم وهو إباحة الجمع بين الصلاتين رتب على وفق حال المطر، ولم يدل بۇنى ولم يدلوا، ولم يدل، ولم يدل، ولم يدلل. دل يدل. بۇ تۆت ۋەجھىنىڭ قايسىسى دۇرۇس؟ ولم يدل نص ولا إجماع على أن المطر هو علة هذا الحكم. لكن دل نص آخر على إباحة الجمع بين الصلاتين في وقت واحد حال السفر. وثبت بالإجماع أن علة إباحة الجمع السفر. والسفر والمطر نوعان من جنس واحد، لأن كل منهما عارض مظنة الحرج والمشقة، فكأن الشارع لما اعتبر السفر علة لإباحة الجمع بين الصلاتين اعتبر كل ما هو من جنسه علة لهذه الإباحة، فعلة إباحة الجمع بين الصلاتين حال المطر المطر، ويقاس عليه حال الثلج والبرد. ئەمدى شارىئ تائالا ۋەسپ دەپ ئېتىبارغا ئالغان ۋەسپ مۇناسىپنىڭ مىسالىكى، ئۇنىڭكى جىنسىدىن شارىئ تائالا ئېتىبارغا ئالغان ۋەسپ مۇناسىپنىڭ مىسالى. كى ئېنىڭ جىنسىدىن، مەسىلەن، ئىللەت دەپ ئېتىبارغا ئالغان مۇشۇ ۋەسپ مۇناسىپنىڭ قاتارىدىندۇر. بىر ھۆكۈمگىكى تەرتىپ بېرىلدى، بۇ ھۆكۈمنى ئاشۇ ۋەسپ مۇناسىپقا ئۇيغۇن ھالدا شارىئ تائالا ئۇنى ۋەسپ مۇناسىپ دەپ ئېتىبارغا ئالغاننىڭ مىسالى ئەل-مەتەر، يامغۇردۇر. مەسىلەن، نېمە دېسە، بىر ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى نامازنى جەملەپ ئوقۇشنىڭ دۇرۇس بولۇشى ئۈچۈن يامغۇر يېغىپ كېتىپتۇ. يامغۇر يېغىپ كەتكەن بولسا، ئىككى نامازنى بىر يەرگە ئەكېلىپ، پېشىن نامازدىن ئەسىر ناماز بولامدۇ؟ ئىككىسىنى بىراز يېقىنلاشتۇرۇپ ئوقۇۋاتسا بىر ۋاقىتتا بولىدۇ دېمەكچى. سەۋەب نېمە دېسە، ماتار. ئىللەت نېمە؟ ماتار. بۇ ۋەسپ مۇناسىپنىڭ مىسالى ماتاردۇر. جەمئىينىڭكى ئىككى نامازنىڭ ئارىسىنى بىر ۋاقىتنىڭ ئۆزىدە جەملەشنىڭ دۇرۇس ئىكەنلىكى ئۈچۈن بولغان ۋەسپ مۇناسىپ ماتاردۇر. ئاشۇنداق بولۇش، چۈنكى سابىت بولدى نەس بىلەن جەمئىي قىلىپ ئوقۇشنىڭ دۇرۇس ئىكەنلىكى ئىككى ناماز ئارىلىقىدا يامغۇر ياغقان ھالدا. بۇنىڭدا نەس بار دېمەكچىدە. ھۆكۈم، ئۇ ھۆكۈم بولسا جەمئىي قىلىپ ئوقۇشنىڭ دۇرۇس ئىكەنلىكى ئىككى ناماز ئارىلىقىدا تەرتىپ بېرىلدى. بۇ ھۆكۈمنى ئاشۇ يامغۇر ھالەتنىڭ ئۆزىگە ئۇيغۇن، يامغۇر ياغدى دېگەن مۇشۇ ئىللەت بىلەن بولغان بولسا، ئۇنى قەسىر ئىككىسىنى جەمئىي دۇرۇس دېگەن ھۆكۈم ئاشۇ تەرتىپ تاپتى. ئاقىدىلا بۇمۇ كەلدى. تەرتىپ بېرىلدى ئاشۇ ھۆكۈمنى ماتارنىڭ ھالىغا، يامغۇر يېغىپ تۇرغان ھالغا، ماتار دېگەن سۈپەتكە ئۇيغۇن ھالدا ھۆكۈم تەرتىپ بېرىلدى. ئەمما بۇنىڭغىچۇ نەس ۋالا نېمە؟ ئۇقتۇرمىدى ۋالا نەس ۋە ئۇقتۇرمىدى ئىجما. ماتار بولسا مۇشۇ ھۆكۈمنىڭ ئىللىتى دېگەنگە نەس ۋالا ئىجما يوق. لېكىن ئۇقتۇردى يەنە بىر نەس، باشقا. باشقا بىر نەس ئۇقتۇردى. شۇ باشقا بىر نەرسىدىن بۇنىچۇ، بۇنى پايدىلەندى. لېكىن بۇ ئۇقتۇردى، باشقا نەس ئۇقتۇردى. نېمىدە ئىككى نامازنىڭ ئارىلىقىنى جەملەشنىڭ دۇرۇس ئىكەنلىكىنى باشقا بىر نەرسە بار. ئەمما بۇ يامغۇر ياغقان چاغدا ئىككى ۋاقىتنى، پېشىن بىلەن ئەسىر نامىزىنىڭ ئۆزىنى بىر يەرگە ئوقۇسىڭىز بولىدۇ، جەمئىي قىلسىڭىز بولىدۇ دېگەنگە نەس يوق. ۋالا ئىجمامۇ يوق. بۇنىڭ ھۆكمىنى نەدىن ئالدىڭىز دېسە، لېكىن بۇنىڭغىچۇ بۇ يامغۇر ياغقان چاغدا ئىككى نامازنىڭ ئۆزىنى بىر يەرگە جەمئىي ئوقۇسىڭىز بولىدۇ دېگەن بۇ ئەھكام يەنە بىر ياقتىن كەلدى. لېكىن ئۇقتۇردى يەنە بىر نەس. نېمىگە؟ بۇ جەمئىينىڭ دۇرۇس ئىكەنلىكىگە ئىككى ناماز ئارىسىدا بىر ۋاقىتتا سەپەر قىلغان ھالدا. ھە، بۇنىڭدىن مانا بۇ سەپەر قىلغان چاغلىدا، بۇنىڭدا جەمئىي قىلىپ ئوقۇش دۇرۇس دېگەن نەس بار. بۇ سابىت بولدى ئەمدى ئىجما بىلەن. شۇ سابىت بولدىكى، بۇ جەمئىينىڭكى ئىككى نامازنىڭ ئارىسىنى جەمئىي قىلىپ ئوقۇشنىڭ مۇباھ ئىكەنلىكىنىڭ ئىللىتى سەپەركەن. دېگەنگە ئىجما ھەم سابىت بولدى. نەس ھەم بار، بۇ ئىككى ناماز ئارىسىنى جەمئىي قىلىپ ئوقۇشنىڭ دۇرۇس ئىكەنلىكى نەس ھەم بار. ئۇسىمۇ سەپەر. ۋە ئىجما ھەم سابىت. ئىجما بىلەن سابىت بولدىكى، بۇ جەمئىي قىلىپ ئوقۇشنىڭ مۇباھ ئىكەنلىكىنىڭ ئىللىتى سەپەر دەپ. دېمەك، سەپەر ۋە مەتار. بۇ ئىككىسى بولسا، ئىككىلىسى بىر جىنسىدىن بولغان ئىككى تۈر. جىنسى بىر. من جنس واحد، نوعان من جنس واحد. ئەمما تۈر-تۈرى باشقا. سەپەردىمۇ بىراز ئېغىرچىلىق بار. ماتاردىمۇ، يامغۇر ياغىشتىمۇ بىراز ئېغىر مەشەققەت، بىراز پاراكەندىچىلىك بار. بىراز توسقۇنلۇق ئۇ بولۇپ قالمىسۇن ئۆزىنىڭكى سەپىرىگە دېگەننى كۆزدە تۇتۇلۇپ، بۇنىڭدا ئىككى بۇ نامازنىڭ ئۆزىنى بىر ۋاقىتنىڭ ئۆزىدە، جەمئىي قىلىپ ئوقۇش بولىدۇ دېگەن بۇ نېمە بۇ، بولدى. دېمەك، بۇ سەپەر ئاشۇنىڭكى ئىللىتى بولدى. بۇنىڭغا ئىجما ھەم نەس ھەم بار، ئىجما ھەم سابىت. چۈنكى ھەر بىر ئىككىسىدىن ھەرەج ۋە مەشەققەتنىڭ گۇمانىنى، نىڭكى، نېمىسى، ھەر بىر ئىككىسىدىن ھەرەج ۋە مەشەققەتنىڭكى گۇمانلىق ئورنىنىڭكى پەيدا بولغۇچىسىدۇر. ھەرەج ۋە مەشەققەتنىڭ گۇمانلىق جايىنىڭكى ئارىزى، بۇ، شۇنىڭكى پەيدا بولغۇچىسى. ھەرەج ۋە مەشەققەتنى پەيدا قىلغۇچى بۇ ئىككىلىسى. سەپەرمۇ شۇ، ماتارمۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن شارىئى تائالا سەپەرنىڭ ئۆزىنى بۇ ئىككى نامازنىڭ ئارىسىنى جەملەشنىڭ دۇرۇس بولۇشى ئۈچۈن ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىۋىدى. ئېتىبارغا ئالدى-دە، مۇشۇنىڭ جىنسىدىن بولغان ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنىچۇ، مۇشۇ مەشەققەت، ھەرەج، بىراز بۇنىڭ ئۆزىنى، مۇشۇنىڭ سەۋەب بولىدىغان ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى مۇشۇ جەمئىي ئۈچۈن، بۇ ئىككى نامازنىڭ ئارىسىنى جەمئىي قىلىشنىڭ دۇرۇس بولۇشى ئۈچۈن ئىللەت دەپ ئېتىبارغا ئالدى دەيدۇ. ئىككى نامازنىڭ ئارىسىنىڭ ئۆزىنى جەمئىي قىلىشنىڭ دۇرۇس ئىكەنلىكىنىڭ ئىللىتى يامغۇر ياغقان ھالدا، ئۇ ئىللەت نېمە؟ ماتار، مۇنداق قىلغاندىكىن. ماتار بولدى. ئەم بۇنىڭغا قىياس قىلىنىدۇ. يەنە مۇشۇ ئەھۋالغا، مەسىلەن، قار يېغىپ كەتكەن چاغدا ياكى تولا يېغىپ كەتكەن بولسىمۇ، بۇنىڭغىمۇ قانداق قىلىنىدۇ دېسە، مۇشۇ ئىككى نامازنىڭ ئارىسىنى جەملەشنىڭ ئۆزى، بىر ۋاقىتنىڭ ئۆزى جەملەشنىڭ ئۆزى دۇرۇس دېگەن مۇشۇ سەپەرگە قىياس قىلىنىدۇ دەيدۇ. بۇنىڭدىمۇ نېمە بار؟ ھەرەج ۋە مەشەققەتنىڭكى بىر گۇمانلىق بىر يەرلىرى بار. ھەرەج، مۇشەققەت غالىبا مۇشۇ نېمىدىمۇ بولىدۇ. قار يېغىپ كەتسىمۇ، تولا يېغىپ كەتسە. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا قاتتىقراق بىر بوران، ئۇ بۇ قوزغىلىپ كەتتى. مەسىلەن، دېگەندەك. خوش، ومثال الوصف المناسب الذي اعتبر الشارع وصفا من جنسه علة لحكم من جنس الحكم الذي رتب على وفقه تكرار أوقات الصلوات في الليل والنهار لسقوط قضاء الصلاة عن الحائض، وذلك أنه ثبت بالنص أن الحائض في أثناء حيضها لا تصوم ولا تصلي، وأن عليها إذا طهرت أن تقضي الصوم دون الصلاة، فالحكم وهو سقوط قضاء الصلوات عنها لم يدل نص على علته، ولكن رؤي أن تكرار أوقات الصلوات ليلا ونهارا مظنة الحرج والمشقة في أدائها. والشارع اعتبر أشياء كثيرة هي مظان الحرج عللا لأحكام كثيرة هي رخص وتخفيف عن المكلف، كالمرض والسفر لإباحة الفطر في رمضان، والسفر لقصر الصلاة الرباعية، وعدم الماء للتيمم، ودفع الحاجة للسلم والعرايا، فكأن الشارع اعتبر كل نوع من أنواع مظان الحرج علة لكل نوع من أنواع الأحكام التي فيها تخفيف، وتكرر أوقات الصلاة من أنواع مظان الحرج، وسقوط قضائها عن الحائض من أنواع الأحكام التي فيها تخفيف. مىسال مۇناسىپنىڭكى، ۋەسپ مۇناسىپنىڭ مىسالىكى، شارىئ تائالا ۋەسپ دەپ ئېتىبار قىلغان، ئۇيغۇن بولغان ۋەسپ مۇناسىپنىڭ مىسالى، ئۇنىڭ ئۆز جىنسىدىن، مەسىلەن، ئۇنى شارىئ تائالا ئىللەت دەپ ئېتىبار قىلغان ۋەسپ مۇناسىپنىڭ قاتارىدىندۇر. نېمىگە؟ نېمىگە ئىللەت؟ بىر ھۆكۈمگە. ئېنىڭغا ئۇ ئۇيغۇن ھالدا تەرتىپ بېرىلگەن ھۆكۈمنىڭ جىنسىدىن بولغان بىر ھۆكۈم ئۈچۈن ئىللەت بولۇشقا ئۇيغۇن بىر سۈپەت دەپ ئېتىبار قىلغان مىسالنىڭكى، يەنى سۈپەت، مۇناسىپ سۈپەتنىڭ مىسالى نېمە؟ تكرار أوقات الصلاة. نامازنىڭكى، بەش ۋاق نامازنىڭ ۋاقىتلىرىنىڭ تەكرار تېپىشى. كېچە ۋە كۈندۈزدە. كىم ئۈچۈن دېگەندە، ئايدا ئاغرىپ قالغان ئاياللاردىن نامازنىڭكى قازاسىنىڭكى چۈشۈپ كېتىشى ئۈچۈن. بۇلار شۇنداق بىر ئايدا ئاغرىپ قالغان بولسا، بۇ قازاسىنى قىلىپ ئولتۇرمايدۇ. ئەگەر رامىزان بولسا، تۇتالمىسا، ئۇنىڭ قازاسىنى قىلىدۇ، ئەمما نامازنىڭ قازاسىنى قىلىپ ئولتۇرمايدۇ. نېمە ئۈچۈن؟ بۇنىڭدىكى ئىللەت نېمە؟ تەكرار. ئاشۇ بەش نامازنىڭكى ۋاقتىنىڭ تەكرارلىنىپ تۇرۇشى. ئاشۇنىڭ ئۆزى، ئاشۇ تەكرار ئەۋقات سالاھ دېگەننىڭ، مۇشۇ خىل تۈردىكىلەر، مۇشۇ خىل ئاياللارنىڭ ئۆزىدىن بۇ نامازنىڭچۇ قازاسىنىڭ چۈشۈپ كېتىش دېگەن ئۈچۈن ئىللەت بولغانلىقى ئاشۇنداق بولۇش سابىت بولدى نەسلەن. قانداق دېگەندە، چوقۇم ھايزدار ئۆزىنىڭ مۇشۇ كۈنلەر ئارىلىقىدا روزا تۇتمايدۇ ۋە ناماز ئوقۇمايدۇ دېگەن، بۇنىڭغا بۇ نەس بار، نەسلەن سابىت بولدى. بۇنىڭغا قارىتا بۇ ھايزدارلار پاك بولسا، روزىنىڭ قازاسىنى قىلىدۇ، ئەمما نامازنىڭ قازاسىنى قىلمايدۇ. ھۆكۈم نېمە دەيدۇ؟ ھۆكۈم ئۇ بولسا بۇ نامازنىڭ قازاسىنىڭ ساقىت بولۇشى. ئىللەت تەكرار، ۋاقىتنىڭ، نامازنىڭ ۋاقتىنىڭ تەكرار بولۇشى. ھۆكۈم نامازنىڭ قازاسىنىڭ سۇقۇتى. ئۇ ھايزداردىن. ھە. ھۆكۈم، ئۇ ھۆكۈم بولسا نامازنىڭ قازاسىنىڭ ساقىت بولۇشىدۇر ئېنىڭدىن. لم يدل نص على علته. بۇنىڭغا، بۇنىڭ ئىللىتىغا نەس كەلمىدى ئەمما بۇ. بۇ ھايزداردىن بۇ نامازنىڭكى قازاسىنىڭ ساقىت بولۇشىغا، نېمە، بۇنىڭ ئىللىتىغىچۇ، بىر نەس يوق، نەس كەلمىدى. نەس ئۇقتۇرمىدى بۇنى. لېكىن رائى قىلىندى، كۆرۈلدى ياكى شۇنى كۆرۈلدىكى چوقۇم بۇ بەش نامازنىڭ ۋاقتىنىڭ تەكرار تېپىشى كېچە ۋە كۈندۈزدە بۇ بىر نېمە، ئۇ ھايزدار ئايالنىڭكى بۇنىڭ بۇ ناماز ئۆتۈپ كەتكەن، ئوقۇيالماي قالغان بەش نامازنىڭ ئاداسى جەريانىدا بۇ ناھايىتى ھەرەج ۋە مەشەققەتنىڭ ناھايىتى كۆپ ھالدا ھەرەج ۋە مەشەققەت بولىدۇ دېگەن مۇشۇ كۆز قاراش. ھەرەج ۋە مەشەققەتنىڭ گۇمانلىق يەرلىرى. مۇشۇنىڭ ئۆزى، مۇشۇنىڭ كۆرسىتىلدى. مۇشۇنى كۆرۈلدى. شارىئى تائالا كۆپ نەرسىلەرنىچۇ، ھەرەجنىڭ گۇمانلىق يەرلىرىدىن بولغان كۆپ نەرسىلەرنىڭ ئۆزىنىچۇ، كۆپ ئەھكاملارغا ئىللەت دەپ ئېتىبار قىلدى. ئۇ بولسىمۇ، ئۇ رۇخسەتتۇر ۋە تەخپىپتۇر. ئاللا تائالا تەرىپىدىن بېرىلگەن رۇخسەت ۋە نېمىچۇ مۇكەللەپتىن، بۇ ئەھلى مۇسۇلمانلاردىن بولغان بىر نېمە، بىر ئۈستىدىكى بۇ بېكىتىلگەن پەرز، بۇنى بىراز يەڭگىللىتىشتۇر. خۇددى كېسەلگە ئوخشاش ۋە سەپەرگە ئوخشاش، رامىزاننىڭكى ئۆزىدە روزا تۇتماسلىقنىڭكى دۇرۇس ئىكەنلىكى ئۈچۈن. سەپەر بولسا، تۆت رەكەتلىك نامازنىڭكى، ئۇنى قىسقارتىپ ئوقۇش ئۈچۈن ۋە سەپەرگە ئوخشاش، تۆت رەكەت نامازنى قەسىر قىلىش ئۈچۈن بولغان سەپەرگە ئوخشاش. ۋە تەيەممۇم ئۈچۈن سۇنىڭ تاپالماسلىقىغا ئوخشاش. ۋە ھاجەتنىڭ قىسىغىنىغا ئوخشاش بىر بەي سەلەمگە ۋە ئارايالارغا. بەي سەلەم دېگەنلىك تېخى ھازىر نەق قولىدا يوق، يەدەن بىيەد بولمىغان، ئەمما، نېمە؟ سىز ما نەرسىنى ماڭا ياساپ بېرىڭ، قىپ بېرىڭ. ھازىر ئەمىسە مانا مانچە ئۇستىدىن بىر نەرسە بېرىمەن. بۇ نەرسىنى مەن پالان ۋاقىت تاپشۇرۇپ ئالىمەن دېگەن ئوخشاش. بۇنىڭ ھاجەت قىستىدى ئەھلى مۇسۇلمانلارنىڭ. ئېھتىياجى بولغاچقا ئۇنىڭ دۇرۇس قىلدى. ۋەل ئارايا، ئۇمۇ شۇنداق، ئۈستىدىكى خورما، باشقا مېۋە-چېۋىنىڭ ئۆزىنىڭ ئېلىم-سېتىم قىلغانلىق، مەسىلەن، دېگەندەك. خۇددى شارى تائالا ئېتىبارغا ئالدى. نېمىنى؟ بۇ ھەرەجنىڭ گۇمانلىق ئورۇنلىرىدىن بولغان ھەر بىر تۈرنى ئىللەت دەپ ئېتىبار قىلغاندەك بولىدۇ. نېمىگە؟ ھەر قانداق ئەھكامنىڭ تۈرلىرىدىن بولغان ھەر بىر تۈرى ئۈچۈنچۇ، ھەرەجنىڭ تۈرلىرىدىن بولغان ھەر بىر تۈرنى مۇشۇنىڭ ئىللىتى مۇشۇ دەپ ئېتىبار قىلغاندەك بولدى. كى، ئۇ ئەھكامدۇر بىر خىل تەخپىپ بار، يەڭگىللىتىش بار شارى تائالا تەرەپتىن. ۋە بەش نامازنىڭ ۋاقىتلىرىنىڭ تەكرار تېپىشى، بۇمۇ ھەرەجنىڭكى گۇمانلىق ئورۇنلىرىنىڭ تۈرلىرىنىڭ قاتارىدىندۇر. ۋە ئۇ نېمىنىڭكى، بەش نامازنىڭكى، نېمىسىنىڭكى، ۋە سۇقۇتۇ قازائىھا، ۋە ئۇ بەش نامازنىڭكى، مەسىلەن، قازاسىنىڭ چۈشۈپ كېتىشى ھايزلاردىن، بۇمۇ ئېنىڭدا راھمان تائالا تەرىپىدىن تەخپىپ، يەڭگىللەشتۈرۈلگەن ھۆكۈملەرنىڭ تۈرلىرىنىڭ قاتارىدىندۇر. وهذا النوع من أنواع الاعتبار يفسح المجال للتعليل بالأوصاف المناسبة، لأن كل وصف مناسب رتب الشارع الحكم على وفقه لا يخلو من أن يكون أي وصف من جنسه اعتبره الشارع علة لحكم من جنس حكمه. وصحة التعليل بالمناسب بناء على اعتبار جنسه في جنس الحكم تفتح أبواب القياس بسعة، لأن مآل هذا أن الشارع إذا اعتبر وصفا هو مظنة الحرج علة لحكم فيه تخفيف، صح اعتبار أي وصف آخر من مظان الحرج علة لأي حكم آخر فيه تخفيف. بۇ تۈر، بۇ ئېتىبارنىڭ تۈرلىرىدىن بولغان بۇ تۈر. ۋەسپ مۇناسىپنى شارى تائالا ئاشۇنىڭكى سۈپىتى، ئاشۇ ھۆكۈمنىڭ ئىللىتى، ياكى بۇ ئۇيغۇن سۈپىتى دەپ قاتارغا ئالغان مۇشۇ تۈر، بۇ ئىللەت ئۈچۈن، بۇ ۋەسپ مۇناسىپ دېگەن بۇ تۈر ئىللەت ئۈچۈنچۇ بۇ دائىرىنى شۇنداق كېڭەيتىۋاتىدۇ-دە. بۇ ئۇيغۇن بولغان سۈپەتلەر بىلەن، ۋەسپ مۇناسىپ بىلەن بۇ ئىللەت كەلتۈرۈش ئۈچۈن بولغان بىر ماجالنى شۇنداق ئېچىۋاتىدۇ، كېڭەيتىۋاتىدۇ بۇ تۈرى. دېمەك، قەيەردىكىلام ئاشۇنداق ھەرەج ۋە مەشەققەتنىڭكى گۇمانلىق يەرلىرى بولغان بولسا، ئۇنىڭغا قارىتاچۇ بىراز تەخپىپ بولىدۇ، تەيسىر بولىدىغانلىقى. شۇ گۇمانلىق تەرەپ ئۇنىڭ ئىللىتى بولىدۇ-دە، ئۇنىڭ ھۆكۈمىنىڭ تەرتىپ بېرىش ئۈچۈن. بۇ ئاشۇنداق بىر نېمىنى، ماجالنى ئېچىۋاتىدۇ، باغنى كەڭ قىلىۋاتىدۇ. چۈنكى ھەر قانداق ئۇيغۇن، مۇناسىپ بولغان بىر سۈپەت، كى شارى تائالا ئاز سۈپەتكە ئۇيغۇن ھال بىر ھۆكۈمنى تەرتىپ بەرگەن ھەر قانداق سۈپىتى مۇناسىپ خالىي بولمايدۇ-دە. ئۇ سۈپىتى مۇناسىپ قانداق بىر سۈپەت ئېنىڭ جىنسىدىن بولغان بولسىلاملا. ئىككىسىنىڭ جىنسى بىركەن، نەۋئىيىتى باشقا-باشقا بولغان بولسىمۇ، مەسىلەن، دېگەندەك سەپەر بىلەن ماتارنىڭ ئىككىسىنىڭكى جىنسى بىر. گەرچە ئىككىسىنىڭ تۈرى باشقا بولغان بولسىمۇ. جىنسى بىر دېگەنلىك ئىككىسى بىر ئېغىرچىلىق بار. مەشەققەت، ھەرەج بار. ھە، دېمەك، خالىي بولمايدۇ شۇنىڭكى بولغاي. ھەر قانداق سۈپەتكى، ئۇ سۈپەتنىڭ جىنسىدىن بولغان ھەر قانداق سۈپەت شارى تائالاچۇ، ئۇنىڭ ھۆكمىنىڭ جىنسىدىن بولغان بىر ھۆكۈم ئۈچۈن ئىللەت بولۇشتىن خالىي بولمايدۇ. ئىللەت تەلىلنىڭ دۇرۇس ئىكەنلىكى، مۇناسىپ، سۈپىتى مۇناسىپ بىلەن بىر ئىللەت بايان قىلىشنىڭ دۇرۇس ئىكەنلىكى نېمىگە دېسە، ئېنىڭ جىنسىنى ئېتىبارغا ئالغانلىققا قارىتا. ئۇنىڭ جىنسىنى ئېتىبارغا ئالغانلىقىغا بىنائەن، بۇ سۈپىتى مۇناسىپنىڭ ئۆزىنى ئىللەتلەشتۈرۈشنىڭ دۇرۇس ئىكەنلىكى بىر ھۆكۈمنىڭكى ئومۇمىي نېمىسىدە، جىنس بارىسىدا ئېچىۋاتىدۇ. بۇ قىياسنىڭكى ئىشىكلىرى ناھايىتى كەڭ كۆلەمدە ئېچىۋاتىدۇ. چۈنكى بۇنىڭ ئاخىرقى قايتىش ئورنى چوقۇم شارىئى تائالا بۇ نېمىنى، بۇ ئىللەت بىلەن، ۋەسپ مۇناسىپ بىلەن ئىللەت كەلتۈرۈشنىڭ ئۆزىنى ۋەسپ دەپ ئېتىبارغا ئالغانلىقى، ئۇ بىر ھەرەجنىڭكى گۇمانلىق، چۈنكى مۇشۇنىڭكى ئاخىرقى مائالى قايتىش جايى چوقۇم شارىئى تائالا قاچانكى بۇ ۋەسپ مۇناسىپنىڭ ئۆزىنى ۋەسپ دەپ ئېتىبارغا ئېلىۋىدى. ئۇ ۋەسپ نېمە؟ ھەرەجنىڭ گۇمانلىق ئورنى ئىدى. مۇشۇنىڭ ئۆزىنى ئېنىڭدىكى ھۆكۈم ئۈچۈن ئىللەت دەپ ئېتىبارغا ئالغانلىقنىڭكى ئاخىرقى مەرجە، ئاخىرقى مائالى تەخپىپ بۇ. راھمان تائالادىن رەھىم قىلىش ئۆزىنىڭ نېمىگە؟ مۇكەللەپكە. بۇنىڭغا بىراز يەڭگىلتىش ئۈستىدىكى يۈكنى. دۇرۇس بولۇۋدى، صح اعتبار أي وصف آخر. ئۇنداق بولغاچ دۇرۇس بولىدۇ-دە. باشقا قانداق سۈپەتلەرنىڭ ئۆزىمۇچۇ مۇشۇ ھەرەج ۋە مۇشەققەتنىڭكى گۇمانلىق يەرلىرىدىن بولغان باشقا ھەرقانداق سۈپەتنىڭ ئۆزىمۇ ئىللەت، يەنە بىر ھۆكۈم ئۈچۈن، ئېنىڭدىكى يەنە بىر ھۆكۈم ئۈچۈن ئىللەت دەپ ئېتىبارغا ئېلىش ئۇمۇ دۇرۇس دەيدۇ. دۇرۇس بولىدۇ. باشقا بىر سۈپەتلەرنى ئۆزىنى ئېتىبارغا ئېلىش. ھەرەجنىڭ تۈرلىرىدىن بولغان، ئېغىرلىق، مەشەققەتنىڭ تۈرلىرىدىن بولغان باشقا بىر سۈپەتنىڭ ئۆزىنىمۇ ئىللەت دەپ ئېتىبار قىلىش دۇرۇس بولىدۇ دەيدۇ. قانداق ھۆكۈم بولغان بولسىكى، ئۇ ھۆكۈمدۇر، بىر تەخپىپلا بولغان بولسا دەيدۇ. ولا يتصور أن يوجد وصف مناسب رتب الشارع حكما على وفقه ولم يعتبره بأي نوع من أنواع الاعتبار السابقة، بل لا بد أن الشارع اعتبره ولو باعتبار جنسه علة لجنس حكمه، وعلى هذا فكل وصف مناسب رتب الشارع حكما على وفقه فهو إما مؤثر وإما ملائم. تەسەۋۋۇر قىلمايدۇ شۇنىكى تېپىلغاي ۋەسپ مۇناسىپنى. كى شارىئى تائالا ئۇنىڭكى ئۇ ۋەسپكە ئۇيغۇن ھالدا بىر ھۆكۈمنى بەرگەن، ھۆكۈمنى تەرتىپ بەرگەن، مۇنداق بىر ۋەسپ مۇناسىپنىڭ ئۆزىنى تەسەۋۋۇر قىلىش مۇمكىن ئەمەس. ۋە ئۇنىڭ ئۈچۈن ۋە ئېتىبار قىلمىدى شارىئى تائالا ئۇنى ئۈچۈن يۇقىرىقى ئېتىباراتلاردىن، تۈرلىرىدىن بولغان بىردە بىر تۈر بىلەن ئېتىبارغا ھەم ئالمىدى. ۋەسپ مۇئەسسىر ۋەلا مۇناسىپ دېگەنگە ئوخشاش، مۇلائىم دېگەندەك بىردە بىر تۈرلەر بىلەن ھەم ئۇنى ئېتىبارغا ئالمىغان بولسا، بۇنىڭ ئۈچۈنچۇ بۇنى ۋەسپ مۇناسىپ دەپ، بۇنىڭ تېپىلىشى مۇمكىن ئەمەس دەيدۇ. بەلكى لازىم. چوقۇم شارىئى تائالا ئېتىبارغا ئالغان بولۇشى لازىم ئۇنى. بەلكى لازىم، چوقۇم شارىئى تائالا ئۇنى ئېتىبارغا ئالدى ئۇنى. ۋەلەۋ ئاشۇنىڭ ئۆزىنىڭ جىنسىنىڭ ئېتىبارى بىلەن بولسىمۇ، ئۆزىدە ئەمەس، ئۆزىنىڭ جىنسىدىن بولسىمۇ ئېتىبارغا ئالدى. ئۇ ۋەسپنىچۇ، ئۇنىڭكى ۋەسپنىڭ ھۆكۈمنىڭ جىنسى ئۈچۈن ئىللەت قىلدى. ئۇ دېمەك، بۇ خىل ۋەسپتىن خالىي بولالمايدۇ دەيدۇ. بۇنىڭغا قارىتا ھەر قانداق ۋەسپ مۇناسىپكى، شارىئى تائالا ئۇنىڭغا، ۋەسپكە ئۇيغۇن ھالدا بىر ھۆكۈمنى تەرتىپ بەرگەن، ئېنىڭغا قارىتا ھۆكۈمنى تەرتىپ بەرگەن ۋەسپ مۇناسىپ، يا ئۇ ھۆكۈمنىڭكى مەيدانغا چىقىش ئۈچۈن تەسىر كۆرسەتكۈچى بولغان ۋەسپ بولغان بولىدۇ، ياكى نەق شۇ ھۆكۈمنىڭ ئۆزىگە ئۇيغۇن، مۇناسىپ بولغان بىر ۋەسپ بولغان بولىدۇ، دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.